آپ اجازت۔ یار کہیں ویلے ستھݨ پاڑ کھڑسیں، پاڑ۔ السلام علیکم جی، کیا حال ہن؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسن۔ میں ہاں محمد واثق تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویر واثق آفیشل۔ دوستو، اڄ دی ویڈیو مزیدار تھیوݨ والی ہے۔ او کیویں، اساں ہک فنی شوٹ کریندے پئے ہیں، او وی انشاءاللہ ایں ویڈیو دے وچ ملسی۔ ایں ویڈیو نال جڑیا رہوݨے تے ٻہوں ہی مزہ آسی۔ جیڑھے دوست ایں چینل تے نویں ہن، جئیں حالے تائیں چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی سبسکرائب کر گھنن، نال گھنٹی دے بٹن کوں پریس کر کے آل تے کلک کریسن، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے نال آسانی نال پہنچ سڳے۔ ابا، میں نا رات خواب ݙٹھے، میݙا ہک پیر زمین تے، ہک آسمان تے۔ اچھا، تھی ایہو جیہاں خواب نہ ݙٹھے کر، کہیں ویلے ستھݨ پاڑ کھڑسیں، پاڑ۔ میں نے دل سے پوچھا کہ وعدوں اور یادوں میں کیا فرق ہے؟ دل نے جواب دیا، پتر میرا کم تاں بلڈ سپلائی کرنا ہے، اے ساریاں بغیرتیاں تسی آپ ایجاد کیتیاں۔ امید کریندے ہیں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں کمنٹ وچ ضرور ݙسیسو۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔